بی بی عدی علی شالا کوئی ہائے کرے بی بی عدی علی ایک ارمان علی فرمایا کیڑا بی بی عدی علی منو لوگ ہمارے جڑے میری ماں دے مقروضان میں آدھی رہی حیا کرو میں خدیجہ دی دیا مہربانی بابا مہربانی بابا مہربانی بابا اے مجلس مرشد اے مجلس مولا جواب بی بی عدی علی منو نہ لوگ ہمارے جڑے میری ماں دے مقروضان جنہوں میری ماں قرض معاف کیتے چٹے دلوں نہ منو مارے سبحان اللہ سبحان اللہ